قاسم مولا علي جي تصوير هو. هيئن جو يزيدين جي نظر پئي ته هڪ ٻئي کي چون پيا، ڏسو ته خيبر وارو علي ته نه پهچي ويو آ، ڏسو مولا علي ته نه پهچي ويو آ. ادا شير جا ٻچا شير آ. پليت چوڻ لڳا، بس ڪو هڪڙو جوان موڪليو ته هن کي ڪو ختم ڪري ڇڏي. ارزق نالي هڪڙو پليت پهلوان هو، جنهن جي عرب ۾ هاڪ ويٺل هئي، ان جي تلوار جي هاڪ ويٺل هئي، ايڏو وڏو ويڙهو هو. چيس، تون وڃ گهوٽ قاسم سان مقابلو ڪر. جڏهن چيونس ته چڙي پيو، هن معصوم جي لاء ٿا مون کي موڪليو، منهنجي شان مطابق اڃا ڪو وڏو پهلوان هجي ها، منهنجا چار پٽ آهن، اهي به پهلوان آهن، بس هڪڙو ٿو موڪليان، ان کي هڪڙي ڌڪ ۾ ختم ڪري ڇڏيندو. پر ان پليت کي ڪهڙي خبر جنهن جي جسم ۾ حيدر جو خون هجي، اهي شيرن کان به شير ٿيندا آهن. ان پليت پنهنجو هڪڙو پٽ موڪليو، حضرت امام گهوٽ قاسم جي جي سامهون بيٺو، چيائين، او قاسم وار ڪر ته منهنجي امام حسن پاڪ فرمايو، او پليت حيدر جا ٻچا آهيو، آڳرائي نه ڪندا آهيو، پهريون وار تون ڪر پوء اهڙا ڪرتب ڏيکاريندوسانء جو مديني کان نانو رسول الله مرحبا چوندو شاهه نجف کان او ڏاڏو علي المرتضيٰ مون کي مرحبا چوندو. مديني کان منهنجو بابو حسن پاڪ مرحبا چوندو، هيڏانهن خيمن مان منهنجو چاچو حسين مون کي مرحبا چوندو. ان پليت پوري طاقت جو زور لڳائي ٿڪا جو وار ڪرايو. شير جي ٻچي ان جو وار رد ڪيو، ٻيو وار ڪيائين، ٻيو به رد ڪيو، ٽيون، چوٿون، 14 وار ڪيائين. حضرت امام گهوٽ قاسم 14 وار ان جا رنڊائي پاڻ فرمايو، او پليت هاڻي اسان جو وارو آ، ٿڪجي پيو آ. پاڻ فرمايو، اسان جو سخي گهراڻو آ، 13 وار معاف ڪيامانء، شير جي ٻچي جو هڪڙو وار ئي تو پليت جي لا ڪافي آهي. هيء منهنجي زبان آهي، منهنجو قلم ڇا پيش ڪري. حسنين جو غم، هيء منهنجي زبان آهي، منهنجو قلم. هن ارزق پليت جو ٻيو به پٽ آيو، ان کي به جهنم ۾ پهچايائون. ٽيون آيو، ان کي به جهنم ۾ پهچايائون. چوٿون آيو، ان کي به جهنم ۾ پهچايائون. جيئن جو چار پٽ ان جا جهنم ۾ پهتا. ان جو ڪاوڙ ۾ چهرو ڳاڙهو ٿي ويو، ڳاڙهو لال ٿي ويو، اٿي کڙو ٿيو، منهنجي عمر جي ڪمائي لٽجي وئي، منهنجي جگر جا ٽڪرا چار پٽ منهنجي اڳيان قتل ٿي ويا. ڪاوڙ ۾ اٿي ڪري مقابلي جي لاء آيو، جڏهن شير جي ٻچي جي سامهون آيو ته حضرت امام گهوٽ قاسم ڏسي ڪري پليت تون ٿو چوين ته عرب ملڪ ۾ مون جهڙو پهلوان ڪونهي، منهنجو نالو ويٺل آ، اڙي پليت توکي ته گهوڙي جي زين به ٻڌڻ نه آئي آ، جيئن جو وڃي هيٺ نظر ڪئي زين جي پاسي ڏي، اڃا پنهنجي ڪنڌ کي هيٺ جهڪايائين، شير جي ٻچي الله اڪبر جو نعرو هڻي ڪري ٺڪا جو تلوار کڻائي، پليت جي منڍي ائين پئي هوا ۾ اڏامندي وڃي جيئن وڻن جا پن هوا تي اڏامندا آهن. گهوڙي کي خيمن ڏي ورائي. آيو چاچا حسين، ٻه ڍڪ پاڻيء جا پياري ته سڀ پليت پٽ ڪري ڏيانء. هڪڙو به پليت گهر نه موٽندو ته منهنجو لڄپال حسين ٿو چوي منهنجي بابي عليء جي تصوير وارا او منهنجي ڀاء حسن جي نشاني او سهڻا قاسم تون دنيا جا پاڻي ڇا ڪندين؟ مان حسين ڏسان ٿو ته نانو رسول الله تنهنجي لاء آب ڪوثر جا پيالا جهليون بيٺو آ. اما سڄي خاتون تنهنجو انتظار ٿي ڪري، ان جي هٿن ۾ به پيالا اٿئي پاڻيء جا. وڃ حضرت بابي عليء جي هٿ ۾ به آب ڪوثر جا پيالا اٿئي، شهادت جو جام پيئندو ويندين، هوڏو آب ڪوثر انهن جي هٿن جو پيئندو ويندين. بس هيڏي توجه ڪيو. قربان منهنجي محبوب جي ٻچن جي قربانيء تي. ايئن جو حضرت گهوٽ قاسم آيو، پليتن جا هيڏا پهلوان جو ويا ته ڇتا ٿي پيا. سامهون پليتن چيو هي هڪ هڪ ويندو ته سڀن کي ختم ڪري ڇڏيندا. گڏجي وار ڪيو. پليتن تيرن جو مينهن وسائي ڏنو. تير هليا، نيزا هليا. حضرت امام قاسم جو سڄو جسم چڪنا چور ٿي ڪري. پيارا دوستو حضرت امام گهوٽ قاسم جيئن جو زمين تي آيو. الله اڪبر منهنجي محبوب جا پروانو. پليتن حضرت امام گهوٽ قاسم جي مٿان جسم جي مٿان گهوڙا ڀڄايا. ڪو تلوارن سان وار پيو ڪري، ڪو نيزن سان پيو وار ڪري، ڪو ڀالن سان پيو وار ڪري. اهو هڪڙو شهزادو هو جو ڪربلا جي ميدان ۾ جنهن جا پليتن جنهن جي جسم جا ٽڪڙا ٽڪڙا جدا ڪري ڇڏيا ها، جيئن جو حضرت امام حسين سهڻي قاسم گهوٽ جو جنازو کڻڻ آيو، جيئن جو اچي ان جڳهه تي پهتو، سڄي نهاري ته قاسم گهوٽ جو جنازو نظر نه ٿو اچي، سڄي پاسي نهاري، کٻي پاسي نهاري، سامهون نهاري، پوئتي نهاري، ڪاٿي به جنازو نظر نه ٿو اچي. عرض ٿو ڪري منهنجا مولا! منهنجي بابي عليء جي تصوير وارو، منهنجي ڀاء حسن جي نشاني ڳوٺ قاسم جو جنازو نه ٿو لڀي. آواز آيو سهڻا حسين! جتان به گوشت جي ٽڪڙن مان قرآن جي لولين جو آواز ٻڌين ته سمجهي وڃجان ته حضرت قاسم گهوٽ جي جسم جا ٽڪڙا. منهنجو رهبر حسين پنهنجي چادر مبارڪ کڻي ڪري اها وڇائي. ڪربلا جي زمين تي چادر وڇائي ڪري حضرت قاسم گهوٽ جي جسم جا ٽڪڙا منهنجو حسين پنهنجي هٿن سان پيو ڪٺي ڪري. ڇا نه منهنجي لڄپال حسين جي دل وٽان گذرندو هوندو. ادا جيڪڏهن تون اسان جي ٻچي کي هڪڙو ڪو زخم ٿو ٿئي ننڍڙو ته ابي امان جي ننڊ ڦٽي ٿي وڃي جنهن جي جسم جا ٽڪڙا گڏ ڪيا هوندا حسين. هيئن ڳنڍڙيء ۾ وجهي ڪري ڳنڍڙي ٻڌئين. منهنجي لڄپال حسين جي صبر کي سلام آ. منهنجي رهبر حسين جي جگر کي سلام آ. اها ڳنڍڙي ٻڌيون جيئن جو خيمن جي ويجهو آيو ته بيهي رهيو. ته حضرت علي اڪبر جو به جنازو کڻي ويم، اون محمد جو به جنازو کڻي ويم، هاڻي قاسم گهوٽ جو جنازو کڻي وڃان ته هن جي امڙ برداشت ڪيئن ڪري سگهندي؟ خيمن جي اندر نه ويو، منهنجو لڄپال حسين خيمن کان ٻاهران وٽ ۾ اها ڳنڍڙي رکي. منهنجو رهبر حسين ويهي رهيو ته ننڍڙي سڪينه ڀڄندي آئي، بابا! قاسم ڳوٺ جي امان انتظار ۾ ويٺي آ، چوي ٿي منهنجي ٻچي جو ڪهڙي مهل جنازو ايندو ته مان پنهنجي ٻچي جو ديدار ڪندس، علي اڪبر جو به جنازو آيو، عون محمد جو جنازو آيو. چيو، بابا قاسم گهوٽ جي امان انتظار ۾ ويٺي آ. اڃا اهي گهڙيون گذريون ته حضرت قاسم گهوٽ جي امان ائين خيمي جي وٽ ڏئي ڪري منهنجي رهبر حسين جي سامهون جتي ڳنڍڙي پئي ڳنڍڙي جي ڀرسان ويهي ڪري ڳنڍڙي کولڻ شروع ٿي. جيئن جو ڳنڍ کولڻ شروع ڪئي ته حسين پاڪ ڏسي اکين مان لڙڪ آري. تو گهوٽ قاسم جي امان توکي ڪيئن خبر پئي ته هن ڳنڍڙيء جي اندر حضرت قاسم گهوٽ جي جسم جا ٽڪرا آهن ته امان روئي ڪري چوي ٿي سهڻا حسين ٻچي جي خوشبو امڙ کي پاڻهي اچي ويندي آهي. پٽ ڪونڌ ويو ڪاج جي رات ڪسي پٽ ڪونڌ ويو ڪاج جي رات ڪسي جنهن جو قاسم گهوٽ خدا جو قسم ڇا پيش ڪري حسنين جو غم هيء منهنجي زبان منهنجو قلم هر حور حسين کي هار وڌا هر حور حسين کي هار وڌا وئي ڪربل بڻجي باغيرم ڇا پيش ڪري حسنين جو غم هيء منهنجي زبان منهنجو قلم جو نيمڪ کان ئي نيٺ وڙهيو.